کارڈ فیسلٹیز کہ گوما چلگ ءَ ایں، ایشی ءِ بارہ ءَ سرپدی نے، اویئرنیس نیست ایں۔ گونڈوانی علاج جو استیں بی فارم ءِ ذریعہ بی۔ و مات و پتانی شناختی کارڈ ءِ سرا آہانی علاج بوت نہ کن۔ منی نام ڈاکٹر وحید بلیدی ایں۔ ما ایم ایس اوں ٹیچنگ ہاسپٹل تربت ءِ۔ اراؤنڈ منا تقریباً 5 ماہ بوگ ءَ ایں کہ ما the M S اوں۔ اور اے درمیان ءَ من یک کسانیں عوامی پیغامے دیگ لوٹاں۔ من یک کمی باز محسوس کتا کہ ادے عوام ءَ را ہمے ہیلتھ کارڈ فیسلٹیز کہ گوما چلگ ءَ ایں، ایشی ءِ بارہ ءَ سرپدی نے، اویئرنیس نیست ایں۔ تو من لوٹاں کہ چیزے اویئرنیس ایشانا بدیاں ہیلتھ کارڈ ءِ بابت ءَ۔ ہیلتھ کارڈ چونکہ گورنمنٹ ءَ بنائینتا، پرائیویٹ ہاسپٹلاں بھی آئی علاج بیت تو سرکاری ہم ہیلتھ کارڈ ءِ سرا علاج بیت۔ نوں ہیلتھ کارڈ ءِ توکا ایشی کہ گیشتر مارا مشکلات پیش آیگ ءَ ایں گونڈوانی وارڈ ءَ۔ گونڈوانی ایشی کہ گونڈوانی علاج جو استیں بی فارم ءِ ذریعہ بی۔ نوں گیشتر گونڈو ءَ را کہ استیں بی فارم نی۔ تو ہمے بابت ءَ ما عوام ءَ گوں، پبلک ءَ گوں، گونڈوانی مات و پتاں گوں ہمے ریکویسٹ ایشیں کہ گیشا چہ گیش ہیلتھ کارڈ ءَ چہ مستفید بوگ ءِ واسطہ، آئی ءِ فائدہ حاصل کنگ ءِ واسطہ وتی گونڈوانی بی فارم ءَ بہ بنائینے۔ تو آ ای بی کہ ادا گونڈو مئے کرا کہ آ گوشگ کہ جی مئے علاج ءَ ہیلتھ کارڈ ءِ ذریعہ بکن۔ مئے کوشش ہمیش کہ ما بکنن نی، بلے آہانا بی فارم گون نی۔ و مات و پتانی شناختی کارڈ ءِ سرا آہانی علاج بوت نہ کن۔ سی این آئی سی آئی ءَ ما آئی ءِ ذریعہ گونڈو علاج ءَ کت نہ کناں۔ تو ریکویسٹ ہمیش ایں کہ گیش ءَ چہ گیش بی فارم ءَ وتی بہ بنائینے تاکہ شما ہیلتھ کارڈ ءَ چہ گیش ءَ چہ گیش فائدہ چست بکنے۔ اور دگہ یک چیز ایشیں کہ ہیلتھ کارڈ ءَ گورنمنٹ ءَ یک کسانیں آسانی یے داتا کہ 6 ماہ تک ہیلتھ کارڈ ءِ سرا ریلیکسیشن بدیے۔ بلے آئی ءِ دگہ یک مسئلہ ایشیں کہ ہما گونڈو ءِ کہ آئی ءِ مات ءِ علاج و ڈیلیوری کہ استیں ہیلتھ کارڈ ءَ چہ بوتا، گڑا ہما گونڈو ءِ مات ءِ شناختی کارڈ ءِ سرا آئی ءِ جو استیں ہیلتھ کارڈ ءِ سرا علاج بی۔ بلے چونکہ ادا گیشتر مردم گونڈو پیریفری ءَ، کش و لمبا، بلیدہ، زامران ءَ، مند ءَ، تمپ ءَ، ہمانگو آنی پیدائش ایں، آ ادے مئے پیدائش نہ آں، تو آ ہوں مستفید بوت نہ کناں اے سہولت ءَ چہ۔ تو منی پیغام گوں عوام ءَ، گوں سول سوسائٹی ءَ ہمیش ایں کہ اے پیغام ءَ گیش ءَ چہ گیش بہ پیلائینے تاکہ مخلوقات ءَ را معلوم بہ کپی کہ ہیلتھ کارڈ چیچو فائدہ مند ایں، آہانی سجیں علاج ہمشی ذریعہ بی، کور دنت ایں گورنمنٹ و درستیں سہولت آئی توکا ماناں۔ نوں بی فارم ءِ بنائینگ الم ایں، وتی بی فارم ءَ بہ بنائینے و اے ضروری ایں۔